السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں و وشیانی جمر شمے سرا ساہیل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا پدا ما وتی چینل چر توار توکا شمے واسطہ یک ویڈیو جوڑ کتا و آرتا ساڑی کنگا ایں۔ ویڈیو چو اے وڑا ایں، بلے ویڈیو شروع کنگا ساری اگاں شما مئے چینل چر توار توکا نوک اتگیں گڑا مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مہ بریں و اے ویڈیو سرا یک لائکی ہم الم بجنیں۔ بیائیں نوں بندات کنیں وتی مرچیگیں اے ویڈیو ءَ۔ ویڈیو چو اے وڑا ایں، ما مرچی گپ جنیں استاد عارف بلوچ کہ آئیا وتی یک پروگرامے، آئی نام بوتا ساچان، کراچی پروگرامے بوتا۔ استاد عارف بلوچ ءَ جتا و آ شنگ و تالان کتا بی ایم سی پروڈکشن ءَ۔ و نوں ما گپ جنیں کہ آئی شعر کجام و آئی شاعر کجام کجام بوتگاں۔ ساچان یعنی کہ عارف بلوچ ءِ یک نوارے، محفلی نوارے بوتا، آئی ءَ کراچی پروگرام جتا۔ آئی سائیڈ اے توکا سوتیں کہ او کوسری ماہیں جنک، شاعر بوتا رحمت اللہ شوہاز۔ دگہ شعرے تلمل تلاہیں سومری، شاعر بوتا غلام حسین شوہاز۔ دگہ یک شعرے بزور بزور کہ منی واہگانی، شاعر بوتا گل محمد وفا۔ دگہ یک شعرے جمبر کہ مانشان انت، شاعر بوتا مبارک قاضی۔ دگہ شعرے اے وڑیں گرانیں بالاد منی، شاعر بوتا ریاض بلوچ۔ سائیڈ بی توکا شعر اے وڑیں کہ مکا راست، شاعر بوتا عطا شاد بلوچ۔ دگہ شعرے جی کپوت لڈوک، شاعر بوتا غلام حسین شوہاز۔ دگہ یک شعرے ما درتک ما لکائے درتا، شاعر بوتا گل محمد وفا۔ دگہ یک شعرے شنک باتاں پہ، شاعر بوتا بشیر صادق۔ دگہ یک شعرے بیا منی پلکیں جنک، شاعر بوتا سہیل رضا۔ دگہ یک شعرے زیبائیں شفے گل، شاعر بوتا مبارک قاضی۔ گلیں چاروک گوشداروکاں، اش ات استاد عارف بلوچ کہ آئی ءَ وتی یک محفلی پروگرامے کراچی ءَ جتگ ات و آئی ءِ نام ات ساچان۔ استاد عارف بلوچ ءَ نوں شمارا گوشیں کہ اشی میوزک کیا ترتیب داتا۔ ریکارڈنگ کتگے شاداب اسٹوڈیو و ترتیب یعنی کہ بوتا ابراہیم بلوچستان میوزک ءِ۔ بشکریہ ءِ پیراڈائسز میوزک سینٹر لی مارکیٹ کراچی و تعاون بوتا جبار شیخ کیچ میوزک سینٹر تربت۔ گلیں چاروک گوشداروکاں، اش ات استاد عارف بلوچ کہ آئی ءَ وتی محفلی پروگرام یعنی کہ ساچان جتگ ءُ شنگ ءُ تالان کتگ بی ایم سی ءَ و ما شمارا سرپدی دات کہ آئی ءِ ساچان نام یعنی کہ ویلیم نمبر 1 داتگ ات، استاد عارف بلوچ ءَ جتگ ات محفلی پروگرام ءِ ویلیم نمبر فیت بند نمبر 1 ءَ۔ اش ات عارف بلوچ، سلامت باتیں۔